مرچی مئے مراگش ءَ ساڑی ایں بانک بینش بخش بلوچ۔ بلوچی اولی چینل وش نیوز ءَ گوں شمئے تعلق بیتا، شما وش نیوز ءَ مزنیں یک وہدے کسنا داتا۔ مروچی یک بلوچ کوئی 2 مارچ یک بلوچی روچی وش ہی اسٹے کریڈٹ ءَ روتے وش کہ مرہون منت ایں کہ ما ایز اے صحافی مارا دنیا زانت۔ تو اے جرنلزم کہ تو چوائس کتا، گڑا ترا سجنا گیش فیملی تو کیا سپورٹ کتا؟ گوشاں کہ منی خوش قسمتی ہے کہ من پورے فیملی سپورٹ کنے، لیکن وش توکا ہی بلوچ یک ماحول مارا رستہ، بلوچ یک چاگردی رستہ، چے کہ پورا بلوچی ماحول بیتا یا کہ ما ترا چونکہ ایز اے نیوز کاسٹر دیستگا، امل پرویز ءَ، نسیم یوسف ءَ، اور پدا دگہ، اور پدا مئے ڈائریکٹر اویس صاحب اور احمد وہدے کہ صاحب نیوز ونتا ہر مردما گوشتا کہ شمئے جو نیوز وانگی آ بالکل پیور بلوچی۔ مستری کنٹریبیوشن جو ہستے مئے نیوز اسکرپٹ رائٹر بوتگا، ہمایانی بوتگا، آیاں چے رحمان نازک صاحب بھی یک مزنیں نامے کردار۔ بلوچی دیما برگے توکا یہ باز کنٹریبیوشن ہستے۔ اے گپ نہیں کہ ما وشا کار کتا اور پمشکا ما وشے تعریف و توصیف کری، اور لیکن بڑی مردمے کہ یہ چار مردم زانتی تو یہ وشے ہی وشے وجہ۔ ما کسنا وشے کسنا ویژنری گروپ ءِ سروک واجہ احمد اقبال بلوچ اور سی ای او ڈائریکٹر واجہ اویس اقبال بلوچ، اشانی مزنیں کردارے ہستیں کہ ایشیا مارا یعنی بازیں مردماں را ایز اے یک صحافتی دنیا تا روشناس کنائیں۔ ما بی بی ایم چینل چونکہ ہما ہی چینل ہے احوال بلوچستان۔ شمئے وتی جندے چینل ہے؟ جندے چینل ہے۔ شما میڈیا درو تکو پانا تا وتی چینل تا ہوار کنگا یا نا ایوکا وترا محدود کتا یا انٹرویوز ہم؟ چہ فائنینشل شمارا سپورٹ ہستیں، چے کسے شمارا اسپانسر کنگا یا نا؟ بس یہ چے یہ امید نہیں کہ اسپانسر ہم لازم فائنینشل کم و باز مشکلات ہستے، لیکن الحمدللہ کمی باز یوٹیوب مارا دے گئی۔ میں چونکہ سوشل میڈیا چینل ہے تو ایشی وہ لازم سپورٹ ضرورت ہست۔ سوشل میڈیا واسطہ بھی فنڈ ایر کنگ بھی گورنمنٹ آف بلوچستان نیمگا چے سالانہ اشانی اناؤنسمنٹ بیتے، لیکن یہ فنڈ کسی شے چارگ بہ بیتے کہ کجا رونتے۔ کس واسطہ احساس ہے کہ ما نشتگ ایز اے گیسٹ تو میں انٹرویو گرگا۔ چاگرد نیوز ہے چونکہ میں سرے وتی چینل ہے اور میں استادانی چینل ہے، ما لوٹی کہ آئیے شما سبسکرائب بکنے دیما بہ۔